سکرہ اللہ نے فرمایا سکرہ کے نصاف ہے کاف کی طرف اللہ فرماتا تیرا سکر قرآن کیتا ہے کیا تو مستر مصاف ہوئے نا کیا تو مستر مصاف ہوئے اس تک کوئی نہ کوئی فائل بھی ہوں گے او دا کوئی نہ کوئی مفعول بھی ہوں گے اللہ نے فرمایا سونیا اسا تیرے سکر قرآن کیتا ہے ایتھے سکر کا فائل خدا بھی ہو سکتا ہے مخلوق خدا بھی ہو سکتی ہے ذاکر خدا ہوئے ذاکر مخلوق ہوئے مذکور مصطفیٰ ہوئے مذکور مصطفیٰ کریم کے ساتھ ہوئے جنابی والا ذاکر مصطفیٰ کریم ہوں مذکور رب دی ساتھ ہوئے ذاکر محبوب دی ساتھ ہوئے اور مذکور رب دی ساتھ ہوئے یہ سارے معنی تھے آ جانے اللہ فرمانا محبوبا تیرا ذکر جیسا انج بلند کیتا ہے اتنی شان دیتی ہے کہ کائنات وچ انج کوئی ذکر نہیں کر سکتا جی ویتا ہے مصطفیٰ نے میں خدا دا ذکر کیتا ہے یہ ویتا ہے میں خدا دا ذکر کیتا ہے کائنات وچ کوئی انج ذکر کر نہیں سکتا اللہ فرمانا سونیا جی ویتا ہے میرا ذکر کیتا ہے کائنات وچ کوئی نہیں کر سکتا جی میں تیرے میرا ذکر کیتا ہے اے بلندی میں نکی ہے اللہ فرماتا واقعی نہیں یا رب واقعی نہیں یا رب ان ہاؤلاء قوم لا یؤمنون اللہ فرماتا سونیا جی میں تیرے ذکر کیتا ہے کائنات وچ کوئی کر نہیں سکتا فرمایا جدو سونے حبیب تو مینوں رب آکھنا ہے یا رب تے تیرے زبان تے میرا نام آندا ہے یا رب اللہ فرماتا واقعی نہیں یہ قول مینوں بڑا سونا لگدا ہے میں بڑا پیارا لگ رہا ہے فرمایا وقیل ہی یا رب اللہ فرمانا سونیا جب اپنی پیاری زبان دے نال اس ما یم تے کو اندر ہوا دی سچی زبان دے نال یعنی میں شان اگ لگا فرمائیے جب میں تو یا رب اکھنا ہے نا من بڑے سنو لگ رہا ہے اللہ فرمایا وقیل ہی یا رب اللہ فرمایا او رب اکھن دیا میں خود خدا قسمہ بھی اجا کتنا مقام محبوب کے ذکر کرنا اللہ فرماتا وکیل ہی یا رب سونیا جدو تو من رب ہر مومن رب پکارتا ہے ایک خالق کے کائنات نے فرمایا ہر نبی نے رب آکھیا رب فرمایا یا ربی ہر بندے نے آکھیا ہر نبی نے آکھیا لیکن جدو واری آئی تیرے دل میں اللہ نے فرمایا آقا دی آمنہ نے نال دی خاتم النبی جی نبی دی واری آئی رب فرمایا سونیا تیری اس ادا دی بھی قسم اس نے رب آکھن دی قسم ہے جدو تو مینوں رب آکھنا ہے مینوں بڑی چس آندی ہے لطف آندا ہے اللہ فرماندا ہے جدو رب آکھنا ہے میں فرماندا سونیا اس تیرے رب آکھن دی مینوں قسم ہے وقیل ہی یا رب اللہ فرماندا سونیا اس رب آکھن دی بھی قسم ہے دوسرا معنی کیڑا ہے محبوب رب نو آکھن یا رب محبوب ذکر کرے ایک یہ معنی ہے کہ مخلوق محبوب دا ذکر کرے مخلوق محبوب کا ذکر کرے اللہ فرمایا سونیا تیرے ذاکرہ نو یہ سب بلند فرما چاہیے تیرے ذاکرہ نو یہ سب بلند کر کیتا ہے کیوں کیتا ہے لاکہ تیری وجہ تو کیتا ہے ہر صدا خان اچھا ہے ہر محبوب کا صدا کو اچھا ہے محبوب نشان بیان کرنے والا اچھا ہے کیوں اچھا ہے اس وجہ سے کہ محبوب کی نسبت حاصل ہے رب فرمانا ہے جو میرے محبوب کا ذکر کرے وہ نمارا جاوے یہ نہیں ہو سکتا جو میرے محبوب کا ذکر کرے گا رب تعالیٰ اس جہان دی بلندی بھی عطا فرما دے گا میرے جہان دی بلندی عطا فرما دے گا وارا فا لا لکا ذکر آگے اللہ فرمانا ہے سونیا تیرے ذاکرہ بلند کر دیتا ہے بھائی میں ذکر کر رہا سکے کہ میں کہ باویں قاری صاحب ذکر کرے باویں تو سب ہے کہ ذکر کرو جتھے بھی کوئی بھی ذکر کرتا ہے رب فرماندا ہے ایسا محبوب کے ذاکرہ نو ذکر کرنے والے نو محبوب کی سنا بیان کرنے والے نو نبا نہیں رہن دیتا اللہ فرماندا ایسا من شانہ عطا فرما کے بلندی عطا فرما دیتی ہے جڑا بھی ہوے کائنات جس کو دیکھو عزت ملنی ہے نا تے ذکر مصطفیٰ دی وجہ تو ملی ذکر مصطفیٰ دی وجہ تو ملی ہے جیڑا بھی تو بلی نظر آوے نا جیڑا بھی ڈیرا آباد نظر آوے سمجھ نہ ہو اس کو بھی شان ملی ہے تے ذکر مصطفیٰ دی وجہ تو ملی ہے کیا سلطان بہو رحمت اللہ تعالیٰ علیہ آپ کی شان پر نظر آ دیں گے یہ کیوں عزت ملی ہے یہ ذاکر مصطفیٰ دی پیر سیال بھی عزت ملی ہے کیوں ملی ہے اس وجہ تو ملی ہے کہ میرا پیر سیال ذاکر مصطفیٰ دی اگر جناب والا پیر بارو بھی شان ملی ہے تو کس وجہ تو ملی ہے کہ وہ ذاکر مصطفیٰ ہے اگر داتا صاحب نشان ملی ہے اس وجہ تو ملی ہے کہ ذاکر مصطفیٰ ہے
ہے اگر باب فرید کے جناب والا شان ملیں گے کس وجہ تو مل رہی ہے کہ ذاکر مصطفیٰ ہے اگر ولی ہند نو شان مل رہی ہے اس وجہ تو مل رہی ہے کہ ذاکر مصطفیٰ نے رب نے جس کو بھی شان دیتی ہے بلندی عطا فرمائی ہے تو ذاکر مصطفیٰ بنے اے شان رب العالمین نے فرمایا ورفعنا لک ذکر تو نہیں تو میرے محبوب کا ذاکر ہے میرے محبوب نال پیار کرنے کا فرما ورفعنا لک ذکر جڑا میرے محبوب کے نام اپنی زبان تے سجا لے محبوب کا ذکر چکر رب فرماتا ہے اسا نیواں نہیں رہن دے دے اس جہان وچ بلندی عطا فرمانے ہے کل قیامت دے دہاڑے میں محبوب سینے لا مل گئے اللہ فرماتا اس کو بلندی عطا فرما دیتی ہے اس وقت میرے محبوب نے اپنے ثنا خان کو منبر عطا فرما دیتا ہے میرے محبوب نے چادر عطا فرما دیتی ہے یہ ذاکرہ دی شان ہے بارا فالا لاکا ذکر سونیا سر تیرے واسطے تیرے ذاکرہ دی بلند کیتا ہے جبریل محبوب دی بارگاہ چ حاضر ہوئے محبوب دی بارگاہ آکے اس کی تو سنا حبیب شفا شریف دی حدیث علامہ قاضی ایاز رحمت اللہ تعالیٰ نے آقا دی بارگاہ دے جبریل حاضر ہوئے اور جبریل او فرشتہ ہے جڑا بڑا رسول دا سردار ہے ہر نبی کول آن دا شرف نصیب ہویا ہے اور وہ بھی اپنے محبوب نے صحابی ہون تے اپنی قسمت تے ناز کرتا ہے قسمت تے ناز کرتا ہے آقا دی بارگاہ چ حاضر ہو اس کی جس صحابی عطا رہے ہو کیفا رفع تھا ذکر کیا اس کی جس صحابی کہ تو نے پتہ ہے کہ اللہ تعالی نے تہاڈا ذکر کیویں بلند کیتا ہے اللہ تعالی نے کیویں تہاڈے ذکر نو بلند کیتا ہے اس وقت میرے محبوب فرمایا کہ تو صحاب بھی کے دسو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے جبریل کو پوچھیا جبریل نے عرض کی سنا حبیب رب العالمین نے فرمایا جا میرے حبیب کو دس کے آ میرے محبوب نے فرما کے آیا اس کر کے آ کچھ میرے محبوب کو رب العالمین فرماندا سنیا تر پتا ہے اس تیرے سکن نو کیویں بلند کیتا ہے محبوب فرمایا جبریل تو آپ دس جبریل بولے رب العالمین فرماندا ہے سنیا کملی والے وضحا دے چہرے والے علم نشرح دے سینے والے رب فرماندا ہے چار تو کا ذکر من ذکری سونیا تیرے ذکر نو میں اپنا ذکر بنا لیتا ہے تیرے ذکر نو اپنے ذکر نال ملا لیتا ہے جتھے میں خدا دا ذکر ہوے گا اوتھے مصطفی کریم دا ذکر ہوے گا اللہ نے فرمایا لا عذر حتا اللہ فرمانا سونیا میرا ذکر تک نہیں ہونا جب تک تیرا ذکر نہ ہوے گا میں بلندی عطا فرمائیے سونیا جتھے میرا کوئی ذکر کرے گا اوتھے مصطفی کریم تیرا ذکر نہیں کرے گا جبریل نے آکے محبوب دی بارگاہ وچ عرض کیتا دسیا رب العالمین نے شان بیان فرمائی میرے محبوب دی بارگاہ دے اندر حضرت حسان رضی اللہ تعالی عنہ او پیارے صحابی جڑے میرے محبوب دی جناب والا شان بیان کرنے والے میرے محبوب دی سنا توصیف کرنے والے حضرت حسان رضی اللہ تعالی عنہ میرے محبوب دی بارگاہ وچ محبوب صحابی نے کہ میرے محبوب دی زلفاں دی زیارت کیتی میرے محبوب دی جناب والا بدوہا محبوب بیان کرتے ہوا سونے تیری بڑی شان ہے تیرا بڑا مقام ہے اتنی شان ہے رب العالمین نے تیرے نام اپنے نام دے نال ملا چھڑے آئے فرمایا زمری راہو اس من نفیجے میں اس لئے اذا قال المعظم فی الخمس اشہدو اگر بارگاہ جس کی دس سونیا تیرا نا تیرا نا رب العالمین نے اپنے نانا ہی بلایا ہے ان ملایا ہے ان متصل فرمایا ہے جب رب دا نام معظم اللہ دی بارگاہ جس بلان واسطے رب دے گھر دے وچ بلند کردا ہے اللہ اکبر اللہ اکبر دے نعرے لاندا ہے کتے محبوب دی بات دی نام والا رب دا نام بلند کردا ہے نال نال محبوب دے نال دی سلام بلند فرما دیندا ہے پانچ مرتبہ دن دے اندر جدو اذان مؤذن پڑھدا ہے کہتا ہے اشھد ان لا الہ الا اللہ
نال اے بھی اکھدا اشھد ان محمد الرسول اللہ اے حضرت حسان سرکار دی بارگاہ دے وچ اج کیتا سنیا تہاڈا نام اتنا بلند ہے اتنا اعلی شان تہاڈا ذکر بلند رب نے فرما دتا ہے کہ اللہ نے جتھے اپنا نام رکھیا ہے نال نال پیارے مصطفی کریم دا نام رکھیا ہے آکے دو عالم صلی اللہ علیہ وسلم دے نام ہی بلند ہے رفعت ہی بلند ہے اللہ تعالی نے حضرت سیدنا آدم علیہ السلام نو پیدا فرمایا تبرانی شریف دی حدیث اور علامہ جلال الدین سیوطی رحمتہ اللہ تعالی علیہ نے خصاص الکبریٰ دے نقل فرمایا جدو آدم علیہ السلام دی تخلیق ہوئی اللہ نے پیدا فرمایا کتنا اونچا نام میرے محبوب ہے کتنی اونچی شان میرے محبوب دی آپ نو اللہ نے پیدا فرمایا تخلیق فرمایا آپ نے جسم میں جان آئی روح آئی آپ نے اکھاں کھولیاں جدو اکھاں کھولیاں نا تے آسمان ول ویکھیا عرش ول ویکھیا اگر زیارت ہوئی تو سب تو پہلے نام خدا دی زیارت ہوئی نام مصطفیٰ دی زیارت ہوئی اللہ نے زمین تے بھیجا زمین تے آ گئے رب دی قدرت دے نال حکمت دے نال زمین تے آ گئے کہ تو زمین تے آئے زمین تے آئے تے آپ نے تھوڑی جی وحشت محسوس کی تھی اکیلا پن محسوس کیتا اللہ نے فرمایا جبریل جا میرے یار آدم جا کے میری تعریف سنا میرے محبوب کی تعریف سنا اللہ تعالیٰ نے فرمایا جبریل جا جبریل جناب والا زمین تے آئے پیارے آدم علیہ السلام کے سامنے آ کے نغمہ اے نغمہ ذکر کیتا اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اے جدوا زان پڑے آپ کو سکون نصیب ہویا آپ کو لطف نصیب ہویا اس وقت آپ نے پوچھا جبریل دس یستی کون ہے کدا نام ہے سامنے بار بار پیا لے رہا ہے کدا نام اللہ نے میں پہلے ہی سنیا ہے اے نام جڑا بار بار پیا لینا اشھد ان محمد رسول اللہ اے نام بار بار میرے سامنے پیا لینا ہے اے ہستی کون ہے اے جڑا نام پیا پکارنا ہے کون ہے جبرائیل نے کیا سونا آدم اے ہستی پاک ہے اے اس نبی دا نام ہے جڑا تواڈی سنت وچ ہوے گا تواڈی اولاد وچ ہوے گا اس دنیا تے آوے گا تے آخری نبی بن کے تشریف فرما ہو جاوے گا میں حدیث وچ پڑھیا علامہ جلال الدین سیوطی فرماندے نے بائنا کا دفائی آدم مکتوب محمد رسول اللہ خاتم النبی اللہ تعالیٰ نے پہلا جناب والا اپنا نبی اپنا رسول دنیا سے جڑا محفوظ فرمایا اپنی پہچان واسطے انسانیت دی ابتلا واسطے اللہ نے اس زمین سے بھیجیا ہے اور جناب والا پشت دے سکھیا ہے اے دسیا ہے اے آدم دی شان ملنی ہے تے پیارے رسول دے نال ملنی ہے جدو جناب والا رب دی بارگاہ وچ عرض کیتا دعا قبول نہ ہوئی کئی سو سال رب دی بارگاہ دے وچ عرض کردے رہے دعا قبول نہیں ہوئی ایک دن خیال آیا اس نام دا وسیلہ پیش کراں اس نام نے عرش دے پاویاں تے لکھیا ہے اس نام دا بارگاہ دی وسیلہ پیش کراں رب دی بارگاہ دے وچ دست جناب والا اپنے دست تے دراز کر کے اللہ کو دعا مانگن رب العالمین اسالک بحق محمد ان تغفر لی رب العالمین اج میں کلا نہیں اج میں کرے دعا نہیں پی منگدا اج میرے الفاظ کرنے نہیں پہلے کلا منگدا رہیا جڑی بارگاہ وچ انتظار کردا رہیا رب العالمین اج ایک نام دا سہارا لے کے آیا اج ایک نام دا وسیلہ لے کے آیا اللہ دی بارگاہ دی جس کی طرف العالمین انت غفر لی بحق محمد رب العالمین محمد کریم دے وسیلہ مینوں بخشش عطا فرما میری دعا نو قبول فرما رب العالمین فرمایا پیارے آدم اے دس پتہ کیویں لگے اے تینوں دسیا گئے اے نام مینوں بڑا محبوب اے نام مینوں بڑا پیارا اے اے تینوں پتہ کیویں لگا اے ڈنگ دے سلیقے کیویں آیا اے طریقہ کیویں آیا اے اس وقت اس دی رب العالمین میں خود قیاس کیتا میں خود قیاس کیتا میں خود میرے دل منے میرے عشق آکھیا اے
उस्मान वसीदा पेश लाए जरा बैठे भी पहले बने आए जरा पहले लिखे आए आए उस्मान वसीदा पेश करके रब ने बारगाह के दुआ कर मैं इस वास्ते नाम वसीदा पेश किया है रब रा नबी फरमाया सदक दया आदम सदक दया आदम आदम